شوفوا الآن هذا الذي الآن يحدث في العراق، مسألة تعديل قانون الأحوال الشخصية. سؤال سؤال، هاي الدولة في العراق، احنا في العراق عندنا دولة دينية لو عندنا دولة مدنية؟ يا هم انا ماذا اتكلم الان؟ انت من تريد تلزمه بالمدنية يقول احنا دولة دينية، من تريد تلزمه بالدينية يقول احنا شنو؟ احنا ما تدري شلون تتكلموا يا أخي. في النتيجة انتم في العراق دولة دينية لو دولة شنو؟ فإذا كانت دولة دينية بيني وبينه وبين الله لابد لكل دين، خلي ذهنك، أنا أقولها صريحة واسمع المشرع في العراق، لابد لكل دين ولكل مذهب ولكل جماعة ولكل مرجع يضع ماذا؟ شنو؟ قانون الأحوال الشخصية، صحيح ولا لا؟ يعني بعبارة أخرى إذا عندنا 30 مرجع بالعراق، 20 مرجع ديني بالعراق، فأنت ما